Jennaan du'a dingataa keessa waan dhufeen nuti dubbatama ishee. Al-Baghdadi. Al-Baghdadi jechuun biljarri badalun min al-fajaati la fujaati fajaati bisukuuni bifatil faa'i wa sukuuni al-jiimi wa bil hamzati min ghayri maddin. Tole. Bagtaa kan taate fajaan sunu. Takkaawoo mubtada'un. ويجوز الرفع على أنه مبتدأ محذوف، أي هي البغتة. أيا. Al-Baghdadi wanni kun. بدل غروز دنديسة. فجأة البغتة البغتة. Al-Baghdada. هي البغتة يتيسون سنيتو دنگت يجولا فساري ستة. Al-Baghdada عن البغتة inni. أقول في جتمتين. طيب. قال سعيد بن أبي مريم حدثنا محمد بن جعفر قال أخبرني هشام بن عروة عن أبي عن عائشة رضي الله عنها أن رجلا قال للنبي صلى الله عليه وسلم إنه Gurbaan tokko ana binni jihaaditti ija lubbuu dingata baafameesi odoo dubbattee ka sadaqattuu yaada. أنها Sawaamanii qabaa yoon irraa sadaqadhe jennaaniin. قال نعم تصدقين. Irraa sadaqadhu jeni. وما جاء في قبر النبي صلى الله عليه وسلم وأبي بكر وعمر رضي الله عنهما قال الله عز وجل. Qabrii nabiitii fi qabrii Abuubakrii keessa waan dhufe jee. فأكبره قال الله تعالى فأكبره أكبرت الرجل أكبره. باب ما جاء في صفة قبر النبي bifa qabrii nabiidhaatii fi sifa qabrii Abii Bakriitii fi sifa qabrii. اللهم رب هذه الدعوة التامة. آية. قال الله عز وجل فأكبره. قال الله عز وجل ربي نجي فأكبره ثم أماته إسجيسيتي. فأكبره. Ilma namaa kana فأكبره saahiba qabrii taasisee jee. أكبرت الرجل. Maal irraa gammadan jee. أقبره. ثم أماته فأكبره أكبرت الرجل يعني ثلاثي المزيد من باب الإفعال الراهي زاد أبو ذر والوقت أكبره إذا جعلت له قبرا. أقبره إذا أقبره. جعلت له قبرا. إذا جعلت له قبرا نقول إذا قبري جعلت له وقبرته قبراً. من الثلاثي وقبرته. المجرد. قبرته. قبرته من الثلاثي المجرد أكبرت أي جعلته صاحب قبر جتما بر. أكبرت يجون قبري إساف تاسس يجون وقبرته نجرا من الثلاثي دفنته نتا أكبرته قبري إساف تلشي يجون قبرته أي دفنته أولي يجون. Hamzaa kana seeruu ta'u. همزان سيرورا دفتاخا. Amma kana ni'imaa keessa دفنته lakkaa'aa. كفافا. تكريمة الله قبرت قدون إذا خبجوا جابر وصيانة من السباع بن سراتي سودة جالم نجال الأرض كفاة دچي غرتي تنما گئی سنگونه. يجو يكون أحياء وأمواتا جرا في دوان آفيس جيبو. ويدفنون فيها أمواتا. حال دوانينس خيسمت أوالمنيني گئيسي جي دچي ور جروفيس ور دويفيس جي. وفي قالت قباتنا نما جلان جنما. يا غبار راس نما جراتا جلسيتس نما جراتا جچو ور دچي نما گئيسي يعني. وفي قال حدثنا إسماعيل وحدثني سليمان عن هشام وحدثني محمد بن وهب وحدثنا أبو مروان يحيى بن أبي زكريا عن هشام عن عروة عن عائشة قالت إن كان رسول الله صلى الله عليه وسلم ليتعذب في مرضه أين أنا اليوم أي أنا غدا. Ergamaan ka gaggaafatu ta'ee jee fi maratii dhukkuba isaa keessatti am gartee guyyaa boruu eessa taraan tiyya jee jee. استفتاء لعائشة فلما كان Guyyaa Aayishaa taraa Aayishaa kana hifatee jee. أبده الله بين Itti صهره dhufuu ونهره. Akkasitti istibxaa'an jennaan ishtiyaaqan hawwuudhaaf jeeboo dee'oommi Aayishata guyyaa gartee Aayishaatiif hawwuudhaaf jecha jee. ودفن في بيت فلما كان يومي غافة تران تيته قبضه الله ربي نسجيس بين سهري ونهري يجودا صنبغي في قومتي جديا ودفن في بيتي چما من خيت أوالمي جتبو أچماني غابك أبي بكر دي أچما تهجراتا تا عمريس بكما سن تهجراتا جچوراف ديما. وفي قال حدثنا موسى بن اسماعيل حدثنا ابو عوانة عن هلال عن عروة عن عائشة رضي الله عنها قالت قال رسول الله صلى الله عليه وسلم nabiin ni jee dhukkubatti du'uu deemu san keessatti rabbi rahmata irraa fageesse yahudotaa fi nasaaraa tale. قبور أنبياء مساجد لولا ذلك. Qabroota ambiyaa isaanii masjida godhatanii odoo gartee jechi nabii sun jiraachuu baate loobrisa qabruu qabriin isaa ol fuudhamaa jee. اتخذ مسجدا وعن هلال قال كأني Masjida godhamuudhaaf sodaatamee jeeboo tanaafuu. Olin mul'ifamini jee qabriin nabiyya. وعن هلال قال كنني عروة بن الزبير ولم يولد لي. وعن هلال الراجل. معطوف بالإسناد المذكور. وعن هلال بالإسناد المذكور عن هلال الوزان الراك كناني عروان بن الزبير ولم يولد لي ولد. وأغرتين أفن ألني ولد، لأن الغالب أن الإنسان لا يكون إلا باسم أول أولادي لا. وبه قال تفاؤل بلا كنيا بازي تفاؤل. Eenyu kuniyaa godhe saafta inni jirtu. وعن هلال قال كنني عروة بن الزبير. Maaliin kinnaa kuniyaa godhe? ولم يولد لي. Eenyu kuniyaa godhe? عائشة أم عبد الله. أبو عائشة. أم عبد الله جي. واختلف في كنية هلال والمشهور أبو عمراء. ولم يولد لي غلام جين. أبو عمراء سنة. والكن كم جين؟ واختلف في كنية هلال والمشهور أبو عمراء تجي. أبو عمراء جين يكون. أما مالك كان يا جناني ونبه المؤلف بذلك على لقي هلال لعروته ملارك رواق كنا مغرتي إبسو بربادي دي لقاء شرط أمير رادي سو خيست هلال كن رواني قدني كنا مجنان كنياو ناقول إجرا جتشورها كنا مخابك معاصرة في وانت لقاء شرط أمي لقاء نرجمي لاف دي ما برتنمان طلع. وأنا شامي وأنا والمشهور أمرت أبو عمرو. أبو عمرو يعني. أيا. وأنا هلال يعني تتفقدي أمي. بالإسناد المذكور إليه. ودو أركباته ويكون يا باسافي. هي. يا أبو عمرو. قال حدثنا محمد بن مقاتل قال أخبرنا عبد الله بن مبارك قال أخبرنا أبو بكر بن عياش بن سفيان التماري عن سفيان التماري كبار تابعة سفيان بن الديناري على الصحيح التماري نسبة لنا بالتمرين نسبة عملات. وانسبة خالفة كالبقالي وما يضاهي لا فعالي. توقع. أخبرنا أبو بكر بن عياش عن سفيان التماري أنه حدثه أنه سفيان تمار دچ قرآن النبي را قبر النبي قبر النبي خار كي مسنما جنون مرتفعا الفول أماجه وقبر أبي بكر وعمر كذلك قبر أبو بكر في عمر كسمت جه واستدل به على أن المستحب تصنيم القبور قبر والفول لديك رات قلا. مسنما الفول مسنما مرتفع نبي قبر الفول مشرفة يمن دو أنت مسنما جه. وقال أكثر الشافعية أن الصلاة التسطيح أفضل من التسنيم. سطح قبر إبراهيم وفعله وفعل حجة الله في الغير. وقول سفيان التمار لا حجة فيه. قول سفيان التمار لا حجة فيه كما قال البيهقي لاحتمال أن قبره وقبر صاحبه لم تكن في الأزمنة الماضية مسلمة. مسلمة. وبه قال حدثنا فهو حدثنا علي بن مسير عن هشام بن عروة عن أبيه لما سكت دخلت على عائشة فقلت ننجي اكشفني اكشف لي ما نام الذي اكشفي لي نام الذي عن قبر النبي قبر النبي صاحبي فكشفت عن ثلاثة قبور لا مشرفة جلا قبرين ولي سنفور أمنه ولا لاطئة قديس مت أنه مبطوحة ببطحاء العرصة الحمراء لا مرتفعة كثيرا ولي سنفور أمنه هدو ولا لاصقة بالأرض ديتي قديمت أن جدو مغلط أنا جريتي يجو. وبه قال حدثنا فروة حدثنا علي بن مسير عن هشام بن عروة عن أبيه لما سقط عليهم الحائط في زمن الوليد بن عبد الملك أخذوه في بنائه فبدت لهم قدم ففزعوا. زمن إمرة الوليد بن عبد الملك كيسة. عبد الملك بن مروان حين أمر قافة دانياتي عمر عبد العزيز قال برفي القبر الشريف حتى لا يصلى عليه أحد. فبدت لهم قدم. الناس يصلون إليه جيا. مالسة؟ لما سقط عليهم الحائط جي. لما قال لما سقط عليهم الحائط. حكومة جرى رجت قرتي خفي الحائط جاريا دامني. حائط حجرة النبي صلى الله عليه وسلم. دامني حكومة قرتي جي. في زمن الوليد بن عبد الملك. زمن الوليد عبد الملك جي. أغزوا في بنائه. جارو سينن جي. فبدت لهم. فبدت لهم إنسان ابن ملت جي. قدم. قدم جنان ما هربي يرتي ما تنا آية رجيني هربي ملت. ففزعوا نرفة جيني أنها قدم وظنوا عن سيني جتش جيني أنها قدم النبي سينر بنبيت عن سيني جتش رفة جيني. ففزع عمر عبد العزيز نرفة جي كم لزمن موت ما ساتي. فلما وجدوا فما وجدوا أحدا يعلم ذلك لم تقل له حسن بيخ وانقره حتى قال لهم عروة أنقى بن الزبير جوتي ثاني لا والله ما هي قدم صلى الله عليه وسلم ما هي إلا قدم عمر رضي الله سوائر بنبيتي متجيم قوتن عمري أمن لا تخون جو. وعند الأجر هذا ساق عمر هذا ساق عمر خنصر با عمري في ركبته جلبسا لماني. فسرى عن عمر بن عبد العزيز فسري قصدت قرته منتنا قم تشيف ميجي عمر عبد العزيز وياي تبقاي. وعن هشام بن أبي عن عائشة رضي الله عنها أنها أوصت عبد الله بن الزبير رضي الله عنهما أنها أوصت سنة أمة المبليس سيد عبد الله بن الزبير تجي لا تدفني معهم نبي فادا وجنا نوال صاحب سالماني وجين وادفني مع صواحبي مسانو تقيا وجنا أول يتيا بالبقي لا أزكي به آدم بالبقي عائشة الله لكن اتقى أباسي تتقى نبي وجي أول عمري وجي أول ميمي لا تدفني نوال مع صواحبي ما لا تدفني معهم نبي في عمر فادا في أبو بكر وجنا نوال من خيستي ودفني نوال مع صواحبي مسانو تغيا وجنا أوليتي بالبقيع جنان الدو بقي الغرقد التجن من طريق عبدتان شامي وكان في بيت أمودي قبرها جتشولا وكان في بيتها موضع قبرها لا أزكي قرتين فارسو به سببا ثاني لا أزكى أن فارفم برباد به سببا ثاني وجه أول موتيف أبدا زلالم فارفم برباد يتيا بكم مسان النخية أول متين أول ما قبري بقي قبري قبوت نجيزة جوجو وبه قال حدثنا قتيبة حدثنا جرير بن عبد الحميد حدثنا حسين بن عبد الرحمن عن عمرو بن ميمون الأودي قال رأيت عمر بن الخطاب رضي الله عنه قال يا أبا عبد الله عمر بن الخطاب نرك قال حجي عبد الله المساتي اذهب الى ام المؤمنين يا عبد الله بن عمر فقل يا عمر ويا غرتي لا لما انت نمچ تري غرتي ابلي غرت دربيتي أقوى أنا نتنكن أنا جنا جهان كيسا يا الله عمر أقوى سنة دروين دوه فرقه عبد الله بن عمر المسا سيام متى جوده بعد أن طعنوا أبو لؤلؤة العلجين يا عبد الله بن عمر اذهب إلى أم المؤمنين عائشة تديم على مؤمن توت عائشة برنا لك إذني ناقافت جه وقل يا عمر بن الخطاب عليه عمر بن الخطاب سلام تسر كراجين جه ثم سلام كنا إسي قافت جه أنا دفن مع صاحبي أنا دفن مع صاحبي صاحبي لما نوجنا وعلم جه قالت كنت أريد لنفسي قالت نيتين عائشة إذ كنت أريد لنفسي فما في نتي وعلم في الأيتين بكسن فلا أوسرنه اليوم على نفسي فلا أوسرنه عمر من في لها اليوم مرانتن على نفسي لبوت يرهاتنا أول عمر ما جتجي فلما أقبل قال له ما لديك فلما أقبل قم عبد الله بن عمر اتفق قال ما لديك مال سف مال نف الدين ودو مال الند تجين عمر أي لجيني أوفقا قيل قرتي هذا عبد الله بن عمر قد جاء رفيه جانين. قال ارفعوني نول فود أجين فأسنده رجل إليه قربان تكفت تركسيتي عمر كنا فقال ما لديك مال تصبر جين خبر أدو مال قبض جين. قال أزنت لك. قال نجي عبد الله بن عمر أزنت لك عائشة سيجمت يا كيسا نبي فان أوجي أولا تجين. قال ما كان شيء يا أمير المؤمنين يا دانيا مؤمن توتا جين. يا أمير المؤمنين تنوى قبا بيخك زاد في المناقب ما كان شيء أهم إلي من ذلك المضجي وندك واتنا تنجرتو وقتنا مليا. فإذا قبضت فحملوني. فإذا قبضت سنتين دامت أقوان أنتو فحملوني نفودا. ثم سلموا إيقنا قرتين ما تنمنا ننك عائشة سلامة سلموا سلاما ثم سلموا إيقنا قرتين نا آية سلاما نجتسيسا سلامتا نجتسيسا. فإذا قبضت جيبا دوية مما إيه فحملوني نفودا جي ثم سلموا إيقنا قرتين ما نخنا جي. ثم سلموا ثم قل يستأذن عمر بن الخطاب. ثم سلموا إيقنا سلامت دادا عائشة رسينا جي. سلمون حي دبنا. ثم قل ثم سلموا يسوري قرتين برجل سلامت عائشة رتي. ثم قل يا عبد الله بن عمر تجين عائشة دان. يستأذن عمر بن الخطاب. عمر بن الخطاب قرتي أيما سخرة تجيني. وما كنت ينجبهم. جيني جينكا. دام سامري أمت دام جرا. أقول أنتو يكرنا قد أجيتي ما جرا وردو جرو. فأين زنت لي عائشة لا ما تدراني سن بيكت أدو فيان أبو هيما خدتي بر. عائشة أجت متي يو إيجان أنتو واخيسن فنيم بيهو يو سن تناجت ترى لما دا إيجان أنتو يبود إسي ناقا فدا أجي حالا نجرون كام فتة وكنا جتم بيهو جيتي بر. فأين زنت لي ويسين هيمت فادفنوني ناوالا جي. وإلا يسين يمبات فردوني لا مقابر المسلمين قبروت مسلمان جيسا رجنت. إني لا أعلم أحدا أحق بهذا الأمر من هؤلاء. واستنبط منه أن ما وعد بعدة الله الرجوع فيها ولا تدي عليه بالوفاء. إني لا أعلم أحدا أحق بهذا الأمر من هؤلاء النفر الذي توفي رسول الله صلى الله عليه وسلم وهم عنهم راضين. إن خليفة قرتي قوتي خليفة إن نوقوتا جنانيني. أيانا لك قرتي أم يوم خليفة قد إسنا من الرجع خليفة قد أبو بكر نقول وهو عنهم راضي فمن يو خليفة قد أبو يوم خليفة خنين سنين قد إن دوئس نبي محمد خليفة قد أتني خن الرجال هم الخليفة. إني لا أعلم أن بيخ أحدا أحق بهذا الأمر نما خليفة متقته من هؤلاء النفر جماعة خن الرجال لكاي الذين توفي عنهم رسول الله صلى الله عليه وسلم وهو عنهم راض. ورسول براده وهو عن مراد ندور رجالته جي. فمن استخلفون مغرت خليفات جرى خنرا استخلفوا بعدي ننسان خليفة قد النبوت يغان انتي فهو الخليفة اسمه خليفة قات جيني فاسمعوا له كيف الدعوات وقال قد اجن. فسمى عثمان وعلي فسمى ستة من النفر جماعة جهم قاد عثمان علي طلحة زبير عبد الرحمن النوفي سعد بن ابي وقاص جران خنا مقاد كان خيزا خفيتم فلت اجي. وولج عليه شام. ولم يذكر أبا عبيدة لأنه قد مات دويجر جزيسا سيد بن زيد لأنه كان غائبا بينجرج لأنه كان من عم عمر تكاو إسات الماديرة عمري فلم يذكره مبالغة في التبري قل الله تنرأي بسن دبتني جيبو. وولج عليه جنان عمر الرنسين شاب دردرت جوان أنصار الرايته توكجي سماك الحنفي جانيني أثنى على عمر الفارسي وأنه قال نوى مما آياتي من مقالة الشاب هاي أوفي فقال نجين أبشر قمد يا أمير المؤمنين يا دانيا مؤمن توتا ببشر الله قمد ربي سقمد جيسون قمد جنة سينو تيسا جتشو ساتي كان لك من القدم في الإسلام هرب كنت على قبض إسلام ما غيزتي ما قد علمت كان لك سيفتي جرا من القدم في الإسلام إسلامنا غيزت هرب قواجر ما قد علمت وأنا تقرتي بيتي جرت سابقة خير ومنزلة الرفيعة سيف جرا ثم استغلبت ثم قلت لك أيغنا خليفة تاتيتي. فعدلت. فعدلت haqa dalaytee gammadi jeeni. ثم الشهادة بعد ثم الشهادة هذا eeganaa كله. shahiideedha taate kunoo هذا كله آية. بعد هذا كله. فعدلت haqa dalaytee ثم حصلت لك الشهادة shahiidummaan sii taate بعد هذا كله eega kanaatii hunda jee. فقال عمر بن الخطاب للشاب دردرتشان نجي جيني يا ليتني نينكا ليتني يا ابن أخي. يا المبليس أخيا. وذلك كفافا. وذلك ينان خلاف من خليفان أنت في تنة نايم تخيرين أنت كفافا جنان دوا دوا سلاتاتين فدجيني لا عقاب علي قطعني نرت جرات جيني ولا ثواب لي ثواب نيسنا من جرات جيني لا علي ولا لي نافس انتين نرت اللين جچورا. Duwwaan duwwatti. Kafaafan jechuun duwwaa duwwatti irraa bahuudhaan fedhaa jee. Laa waaniin gaafa san haqa dalagees naan katabamin. Hamtuun inni achi keessatti dalagee natti hin katabamin. An duwwaa duwwatti irraa bahuudhaan fedhaa jee waan dabre san. لا علي ولا لي. Narrattis hin ta'in naafis hin ta'in jee. أوصي الخليفة من بعدي. An khaliifummaa na boodaniin dhaammadha jee nama. بالمهاجرين الأولين خيرا. Muhaajirtoota duraa san jee. أن يعرف لهم حقهم وأن يوفى أوصي لهم. بالأنصار أنصار أمنين داما. خيرا أن يعرف لهم أيوة. أن يعرف لهم حقهم. Haqa isaanii isaaniif beekuudhaan dhaama muhaajirtootaaf. وأن يحفظ لهم حرمتهم. Kabaja isaanii tiisuufiin isinii dhaama jee. وأوصيه بالأنصار خيرا. Ansaaraafis khayriidhaan dhaama allaziina tabawwa'u الذين daara wal تبوأوا iimaana. الدار والإيمان أن يقبل Warra manaa fi ganda qopheeffatanii iimaanas qopheeffatanii muhaajirtoota eegan أن jee. يقبل من محسنهم ويوفى Warra toltuu dalage عن toltuu isaanii مسيئهم. irraa qeebalanii wayuunfaa dhiifamni godhamu An ammusii musiihim. nama gartee badii dalage ammaa duuna laddi waan addii gadiif baana. وأوصيه. وقوق لبادي أكا قبروتني تيغدتي ها. وأوصي أيضا بذمة الله أدي ربي تنسني دام وذمة رسول أدي رسول صلى الله عليه وسلم. والمراد بأهل الكتاب على الكتاب أن يوفي لهم بعهدهم أدي ثاني قوتو في وأن يقاتل من ورائهم. إساني أجت لولني أدوي إساني الرادي بسوجي فوق طاقتهم تسان دنديني. وأن لا يكلفوا فوق طاقتهم. أكن درك أو نجي دنديتي ثاني تيولتي. صلاة. وأمام. جه صلاة. صلاة صلاة. ها؟ آية. وما ينهى من سب الأموات. وما ينهى عن أركم قدم من سب الأموات. نمد يا سراج. وفي قال حدثنا آدم حدثنا شعبة عن الأعمش عن مجاهد عن عائشة رضي الله عنها قال قال النبي صلى الله عليه وسلم لا تسبوا الأموات فإنهم قد أفضوا إلى ما قدموا. نمد يا الرب جرك يعني جرني وأنت برفتنتي. ورواه عبد الله بن عبد القادر. إنسان قرتي ورحمته يخس بنته. سواسني بكنا مني بقى تاسف تملا يجودا غاي. جو بدأ تعزية. تابعه علي بن الجعد. تابعه ينان من تنخنو. تابعه آدم النبي أسجل ديم مما وصله المؤلف الرقاق علي بن الجعد جلدهم. تابعه آدم النبي أسجل ديم علي بن الجعد سائلة. وابن عروة. أقسمت المعر عرادات أسجل ديم جي. وابن أبي عدي عن شعبة. محمد بن عرعرة جانيني وكذب ابن أبي عدي محمد بن أبي عدي عن شعبة شعبة راجع. باب ذكر شرار الموتى جين. باب ذكر شرار الموتى. بدون ما دمي دبتو خيسو عنده فيجي. وفي قال حدثنا عمر. إلى أن السب المنهي عنه. هنا الربسنا وردوا يا خدب رسول غير الأشرار والرحمتون دلقين بانا جي. وأما أشرار الموتى أما غرتي بدو وردوا ببدو وردوا خنمني سان الله الذي جلتو. دبچو وامان قبض يچورا. وبه قال حدثنا عمر بن حفص حدثنا أبي حدثنا الأعمش حدثني عمرو بن مرة عن سعيد بن جبير عن ابن عباس رضي الله عنهما قال قال أبو لهب عليه لعنة الله. عبد الله بن عباس كجي قال أبو لهب أبو لهب نجي عليه لعنة الله بارسرت تاجراتو جي. للنبي صلى الله عليه وسلم نبي نجي تب لك سيا خسار سائر اليوم غيا خيساي سائر اليوم هفتو حفا غيا خيسا رب سيا خسارو فنزل تبت يدا خساران ستهابوت غيا خيساي لهذا جماعتنا أتمتنا ما ولن قبدي جن غيا نبي محمد صلى الله عليه وسلم غار خريا صباحا وجي يسن انقذوا انفسكم من النار لبوت يسن راي بد درا باسا جي نبي محمد او جي يناني نمو ترمتني غار صفاسن الباني جارس كونس جلا البي achumatti gaa isaa nabi da'awaa godhu jiru agarraan aboo tanaa biyyitee waliin nu qabdee gurbattii khasaaraa maasiyaa khasaaru jeetuma gaggara gale jaarsi. Tabbat yadaan jala buute boo tabban laka si haa khasaaruun itti maal jettaami tabbat yada abii lahabin. Amma Abduluzaa ibn Abdul yaha laanatullaahi laanahullahu una unuma abaareemi achitti. والله سبحانه وتعالى أعلم.